أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. وبلغ رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. عزیزان گرامی، برادران اسلام، معزز حاضرین ऐं معزز सामीन, सभिनी मां पंहिंजनि प्यारनि दोस्तनि खे, ईमान वारनि खे गुज़ारिश थो करियां, अर्ज़ थो करियां, पंहिंजे प्यारे नबीअ, पंहिंजे सुहिणे नबीअ इमाम अल-अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम मथां वॾे आवाज़ सां, बुलंद आवाज़ सां, ईमानी जज़्बे सां दुरूद शरीफ़ पढ़णु फरमाए। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अॼु दुबर जे हिन इलाइक़े में अल्लाह साईं पंहिंजे फज़ल ऐं करम सां, पंहिंजी महिरबानी ऐं बाज सां रबीउल अव्वल जे भलारे महीने में सीरत नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जो जलसो अव्हां असांखे पंहिंजी महिरबानीअ सां हिन इलाइक़े में, हिन ॻोठ में नसीब करणु फरमायो आहे। समूरा पढ़ो अल्हम्दुलिल्लाह। दुआ आहे त अल्लाह साईं असांजे दोस्तनि ऐं भाइरनि जुमला जमा सगुरी जेका महिनत फरमाई आहे, अल्लाह साईं बाननि जी महिनत खे क़बूल फरमाए। ईमान वारो, उन महीने में तव्हां असांखे ख़ुशीअ जो मौक़ो, शुक्राने जो मौक़ो नसीब थियो आहे, जंहिं महीने में इमाम अल-अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम जी विलादत बासआदत। नबी साईं सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जो ॼमणु बि मुबारक आहे, साईं जो अम्मा मिठीअ जे पेट मुबारक में अचणु बि मुबारक आहे। अम्मा आमना साईं फरमाए थी, मुंहिंजो मिठो मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जॾहिं मुंहिंजे पेट मुबारक में महिमान बणिजी आया, अल्लाह सिंधी ज़ात जो कसम खणी फरमाए थी, मां ॾींहं तते जो ॿाहिरि निकिरी थियमि त मूंखे उस जा किरणा न लॻंदा हुआ, गर्मीअ जो असरु न थींदो हो, ईअं जो नज़र कंदी हुयमि त तितरु मुंहिंजे मथां छांव करे हलंदो। امان آمنه سان فرمايو، جڏهن منهنجو ٻچڙو منهنجي پيٽ مبارڪ ۾ مهمان بڻجي آيو، الله سندي ذات جو قسم کڻي فرمائي ٿي، مان مڪي جي پٿريلي زمينن مان جڏهن گهمندي هيم، ڪم ڪار سان زهريلا پٿر، تکا پٿر، جيڪي ماڻهن جي پيرن کي، انسانن جي پيرن کي زخم ڏئي ڇڏيندا ها، پر جڏهن منهنجو ٻچڙو منهنجي پيٽ مبارڪ ۾ آيو، اهي زهريلا تکا پٿر منهنجي قدمن مبارڪن جي هيٺان جو ايندا ها ته ڪپهه کان وڌيڪ نرم ۽ ڪؤنرا بڻجي ويندا ها. امان فرمائي ٿي ته الله سندي ذات جو قسم آ، منهنجو ٻچڙو جڏهن منهنجي پيٽ مبارڪ ۾ آيا ته مان گهر کان جڏهن سهيلين سان گڏجي سڏجي کوهه تون پاڻي ڀرڻ جي لاء ويندي هيم ته مان اهو ڏٺو جڏهن منهنجو پيارو نبي منهنجي پيٽ مبارڪ ۾ نه آيو ته مان کي ڏول به کڻڻو پوندو، رسي به کڻڻي پوندي. ڏول کي هيٺ لائي لائي مشقت سان هيٺون واري پاڻيء کي مٿي ڀري اينديم، پر جڏهن منهنجو پيارو ٻچڙو منهنجي پيٽ مبارڪ ۾ آيو، ساڳيو ئي کوهه جو پاڻي هوندو هو. مان ويندي هيم پاڻي ڀرڻ جي لاء ته کوهه جو پاڻي مان آمنه جي استقبال تي ڪناري تي بيهجي ويندو هو. اهو اسان جو مٺو سائين امام الانبياء سمورا جو صلي الله عليه وسلم. ايمان وارو جنهن سائين جو امان جي پيٽ مبارڪ ۾ اچڻ به عجيب هو. ۽ امان فرمايو جڏهن منهنجو ٻچڙو منهنجي پيٽ مبارڪ کان ٻاهر آيو، جن دنيا ۾ جلوه افروز ٿيا ته مان حيران ٿي ويم، منهنجو ٻچڙو هيڏو ڄمندا ويا، ٻاهر نڪرندا ويا، سڌو الله سائين جي سجدي ۾ هليا ويا. امان فرمائي ٿي مان حيران ٿي پنهنجا ڪن مبارڪ ويجها ڪيا ٻڌڻ جي لاء ته منهنجو ڇا ٿو ٻچڙو فرمائي. ٻارڙا ڄمندا آهن ته گهمندا ئي ناهن، ٻارڙا ڄمندا آهن ته ڳالهائيندا ئي ناهن. ڪي ههڙي قسم جو ٻار مان کي نظر ٿو اچي جيڪو ڄمندو ويو آ الله سائين جي سجدي ۾ وڃي الله جي تسبيح ٿو پڙهي، پر ڪهڙا لفظ ٿو پڙهي مان ٻڌان ته سهي. فرمائي ٿي مان پنهنجا ڪن مبارڪ ويجها ڪيا، مان کي هي لفظ مبارڪ ٻڌڻ ۾ آيا، سبحان ربي الاعليٰ. وڏي آواز سان چئو سبحان الله. سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. امان فرمايو جڏهن منهنجو ٻچڙو منهنجي پيٽ مبارڪ مان نڪرندا سجدي ۾ ويا، وري سجدي کان مٿي اٿيا، التحيات واري حالت ۾ ويهي پنهنجا هٿڙا مبارڪ مٿي کڻي دعا ٿا گهرن. مان حيران ٿي ويم ته ٻچڙو دعا سجدا ته ڪري ٿو، پر سجدي کان اٿڻ کان بعد وري دعا به گهري رهيو آهي. الائي ڇا ٿو دعا ۾ فرمائي. مان پنهنجا ڪن مبارڪ ويجها ڪيا ٻڌڻ جي لاء. فرمائي ٿي مان کي هي لفظ مبارڪ ٻڌڻ ۾ آيا، اللهم اغفر لامتي. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. اللهم اغفر لامتي، او منهنجا الله سائين منهنجي امت جي توکي پارت آهي. ايمان وارو جي سائين اسان جي لاء ڄمندا ٿا وڃن، امان مٺي جي پيٽ مبارڪ مون امت لاء دعائون گهرندا ٿا وڃن. او ايمان وارو اسان توهان کي پنهنجي نبيء سان پيار ڪرڻ کپي. چلو نالي جا عاشق نه بڻجون، چلو نالي جا پروانا نه بڻجون، عملي طرح سان پاڻ ۾ عشق پيدا ڪيون. هيء مٺي سائين جي سنت مبارڪه ڏاڙهي واري صورت ۾ جيڪا نظر ٿي اچي، اها به مديني واري سائينء سان پيار ڪرڻ جي ڪري پنهنجي چهرن ۾ سينگاريو ته ٻيڙا ئي پار ٿي ويندا. اڄ ارادو پيدا ڪيو جن کي ڏاڙهي سڻائي آهي. اهي ته مبارڪن جا لائق حقدار هو، جن کي ڏاڙهي سڻائي ناهي، ارادو پيدا ڪيو ته انشاء الله تعاليٰ رکنداسين. هي مٺي سائين جي پيار جي محبت جي هڪڙي ڏاڙهي سڻائي ٻي نشاني اٿس. امام الانبياء صلي الله عليه وسلم وٽ هڪڙو غلام آيو، عاشق پروانو. جنهن جي کاريء مبارڪ ۾ ٻه وار ڏاڙهيء سونهاريء جا نظر پيا اچن. چلو ٻه وار اهڙا گهڻا وار؟ ٻه. سائين ڏاڍو پنهنجي غلام ڏي تڪن ٿا، نهارن ٿا، کلن ٿا، مشڪن ٿا. غلام عرض ڪيو، او منهنجا مٺڙا سائين! او منهنجا پيارا نبي! او منهنجا مٺڙا محمد ڪريم صلي الله عليه وسلم! ڇا مان ۾ ڪا ڪوتاهي آ؟ ڇا مان ۾ ڪا گهٽتائي آ؟ مهرباني ڪري ٻڌايو. جڏهن کان مان آيو آهيان، توهان مون ڏي نهاري تبسم ٿا فرمايو، چهري مبارڪ تي مرڪ آ. پاڻ فرمايو، پر تو ۾ ڪا به گهٽتائي ناهي، مان امام الانبياء جي ڏاڙهيء واري سنت مبارڪ آ، منهنجي سنت سمجهي پنهنجي چهري ۾ سينگاري ٿي اٿي ته ڏاڙهي مبارڪ جا ٻه وارڙا، پر واهه جو پيار ڪندو ٿو اچين، واهه جو پيار ڪندو ٿو اچين، هاڻي سامهون اچي ويٺو آن، ٻه فرشتا ملائڪ آيا آهن، هڪڙي کي بهشت جو تيل آ ته ٻئي کي جنت جي ڦڻي آ سون جي. ويٺو آن پٽ، سامهون منهنجي مان کي الله سي ڏيکاري ٿو، ٻه ملائڪ پاڻ ۾ وڙهن ٿا. تيل وارو چئي ٿو ته اڳ ۾ مان هن جي خدمت ڪيان، تيل لڙو هڻان ڏاڙهي سنواري کي. ڦڻي ڏيڻ وارو چوي ٿو ته اڳ ۾ مان هن جي خدمت ڪيان متان تنهنجي تيل جي مهٽي سان ڏاڙهيء جا وار مبارڪ ڇڻي پون. اڳ ۾ مان ڦڻي ڏيان. ڦڻي وارو چئي ٿو نه، اڳ ۾ مان هن جي خدمت ڪيان متان تيل تنهنجي ڦڻيء جي تندي ۾ وار مبارڪ ڇڄي نه پئي. ملائڪ ٻئي وڙهن ٿا، مان کي الله سڏيکاري ٿو. واهه جو مان کي اهو منظر مان کي پسند ٿو اچي جو مان امام الانبياء جي خوشيء ۾ کل بيهي ئي نٿي. سائين جي ڏاڙهي مبارڪ جي ايڏي فضيلت آهي. هڪ دفعي هڪڙو سائين جو غلام آيو جنهن کي ٻچڙي وار ها، هتي ٻچڙي. وري ٻئي دفعي جو آيو ته ڏاڙهي مبارڪ جا اهي وار ٻچڙي به نظر نه آيا. سائين نهاريو ته آيو آ فلاڻو، ائين تڪيو پنهنجو چهرو مبارڪ ائين ڦيرائي ڇڏيو. غلام عاشق پروانو ويچارو غمگين حالت ۾ هن سڄي پاسي کان ڦري آيو. سائين مان کان ڪهڙو ڏوهه ٿي ويو آهي جو مان ڏي نهاريو نٿا. سائين جن وري پنهنجو چهرو مبارڪ کٻي پاسي ڏي ڦيرائي ڇڏيو. وري هيئن غلام عاشق پروانو کٻي پاسي ڏانهن ڀڄندو ڦري آيو. سائين جن وري چهرو مبارڪ سڄي پاسي ڏي ڦيرائي ڇڏيو. غلام کان رڙيون نڪري ويون، دانهون نڪري ويون، چيخون نڪري ويون. سائين مان کان ڪهڙو جرم ٿي ويو آ، ڪهڙي غلطي ٿي وئي آ، ڪهڙي ڏوهه ٿي ويو آ، جو توهان مون ڏي ڏسڻ برداشت نٿا ڪيو، توهان مون ڏي نهاريو ئي نٿا. پاڻ فرمايو، او پٽ جنهن جي چهري ۾ مان امام الانبياء جي سنت وڻي نٿي پسند ناهي، مان امام الانبياء کي ان جو چهرو به نٿو وڻي، اڄ تنهنجي چهري ۾ مان کي ڏاڙهيء سونهاريء جا وار نظر نٿا اچن ته مان کي به تنهنجو چهرو نٿو وڻي. الله اڪبر اکين مان پاڻي وهي آيو غلام روئڻ لڳو، سائين الله سڄي ذات جو قسم آ. سائين مان توهان جو غلام، سائين مان توهان جو عاشق، سائين مان توهان جو پروانو، مان ڪوڙائي به ناهي، ڪترائي به ناهي. مان کي وارشڻ جي بيماري لڳي آ. وارشڻ باشڻ واشڻ با سڀ هليا ويا. هاڻي منهنجي چهري تي ڏاڙهي مبارڪ جو وار نظر ئي نٿو اچي. سائين جن مشڪندا کلندا فرمايو پٽ ويجهو آ، مان امام الانبياء جي طبيعت تان بار بوجهه لاهي ڇڏيوئي، تنهنجو ڏوهه ناهي، تنهنجي غلطي ناهي، ويجهو آ. ويجهو ڪري پنهنجي لب مبارڪ، ٿڪ مبارڪ، وات مبارڪ مان ڪڍي ان غلام جي ڏاڙهيء واري جاء تي مک ڪري دعا ٿا گهرن، او منهنجا الله! منهنجي غلام کي، منهنجي عاشق کي، منهنجي پرواني کي ڏاڙهي واري نعمت نصيب فرما. نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت محمد مصطفيٰ. دعا گهريون. علائقي جو نه هو، پري ڪنهن پنڌ کان ويچارو عاشق پروانو آيو. ٻه ٽي مهينا رکي، ڪجهه ٽيم رکي واپس جو آيو ته ڏاڙهي سنواري سنت جي مطابق نظر آئي. سائين جن فرمايو، پٽ هيڏي آ، اهو تون آن؟ جنهن کي وارن ڇڻڻ جي بيماري لڳي ها، سائين مان آهيان. پاڻ فرمايو، پٽ ويجهو آ، واهه جو تنهنجي چهري ۾ اڄ ڏاڙهي سنواري جي صدقو نور نظر ٿو اچي. حال احوال ٿو ٻڌاء، سنت مبارڪه ڏاڙهيء جون ڪجهه ڳالهيون ٿو ٻڌاء، ڳالهيون ٿو ٻڌاء. فرمائي ٿو، او منهنجا سائين الله سين جي ذات جو قسم آ، هيڏانهن توهان دعا گهرندا ويو ته مان گهر تائين پهچندو ويم ته ڏاڙهيء سنواريء جا وار مون کي نڪري آيا. جيڪي سال ۾ وار نڪرندا آهن، اهي هفتن ۾ وار منهنجا نڪري آيا، پر هڪ هڪ وار منهنجو ايڏو خوشبوء سان ڀريو ٿو اچي، ڄڻ عطر جي شيشي مان ٻوڙيو ٿو اچي. سائين جن فرمايو، پٽ ويجهو آ، ويجهو ڪري پنهنجو نڪ مبارڪ ڏاڙهي سنواريء تي رکي، وري ڏاڙهيء سنواريء کي چمو چمي ڏئي، بوسو ڏئي، پيار ڪري فرمايو، پٽ هن جي پارت ٿي، هن جي سنڀال رکجانء، هن جو خيال رکجانء، هن سنت جي صدقو مان امام الانبياء سان جنت ۾ گڏ هوندين. بس منهنجو عرض اهو آ، مهرباني ڪري پيار ۾ مديني واري سائين جي عشق ۾ ڏاڙهي سنواري پنهنجي چهرن ۾ سجائي. انشاء الله. ۽ ٻيو مديني واري سائين سان پيار ڪندي رحمت وارو قرآن شريف پاڻ به پڙهو، ٻچن کي به پڙهايو. او ايمان وارو اولاد حافظ بڻايو، عالم بڻايو. چلو توهان سان نالي جا عاشق نه بڻجون، اهڙو عشق پيدا ڪيو جو اسان جي زبان تي ذلت تلاوت قرآن شريف جي جاري هجي، جو اسان گهمندا وتون، ويهون سمهندا سمهڻ جو ارادو ڪيون تڏهن به قرآن شريف جي تلاوت اسان جي زبان تي هلي. اڄ ڪهڙا ڪهڙا ارادو ٿا ڪيو ته انشاء الله قرآن شريف پڙهندا رهنداسين. انشاء الله. ٻچن کي به پڙهائجو، اولاد کي به پڙهائجو. فرمائي ٿو، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. سبحان الله. وڏي آواز سان چئو سبحان الله. وننزل من القرآن، فرمائي ٿو، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. سبحان الله. او ايمان وارو، هيء تان اسان کي الله سين اهڙي سوکڙي ڏني آهي جيڪا ايمان وارن جي لاء رحمت به آهي ته شفا به آهي. جنهن جي پڙهڻ ۾ ته ثواب آ. او ايمان وارو، جنهن جي ٻڌڻ ۾ ته ثواب آ. ओ ईमान वारो जंहिंजे अमल करण में त सवाब आहे, पर अल्लाह से ज़ात जो क़सम आहे, क़ुरान शरीफ़ उहा नेमत आहे जंहिंजे ॾिसण में एॾो असरु आहे जो ज़िंदगीअ जा सगीरा गुनाह माफ़ थी था वञनि। बच्चनि खे पढ़ायो, पाण पढ़ो, घरवारीअ खे पढ़ायो, घोटो घर वारनि खे पढ़ायो। हिकिड़ो चए पियो साईं ज़ाल खे जो मां पढ़ायां क़ुरान शरीफ़ पढ़ां त निकाह जो भॼी पई। माण्हुनि जा वरी मिसाल पंहिंजा, अला कीअं भॼंदो निकाह दा छो वहम पियो आहे। साईं माण्हू चवंदा आहिनि दोस्त हूंदो आहे ॿिए मां जी जाइ ते, पोइ मां ज़ाल खे जो पढ़ायां क़ुरान शरीफ़ पोइ मुंहिंजो त निकाह हलियो वेंदो। एॾा माण्हू वीचारा अबोझ बि आहिनि। ओ ईमान वारो ज़ालनि खे पाण पढ़ायो। इमामुल अंबिया सरताजुल अंबिया मिठे नाले वारो हज़रत मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पाण पंहिंजनि घर वारनि ज़ालनि खे क़ुरान शरीफ़ पढ़ाईंदा हुआ। अम्मा खदीजतुल कुबरा साईं जन पाण पढ़ाई, अम्मा हफ़सा साईं जन पाण पढ़ाई, अम्मा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा पाण पढ़ायो, अम्मा सौदा साईं पाण पढ़ायो। साईं जूं 11 घरवारियूं घणियूं, अज़वाज मुतहरात 11। पर वाह जो इमामुल अंबिया मिठे मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पाण घरवारनि खे पढ़ायो। वाह जो हाफ़िज़ाणियूं बणिजी वयूं, वाह जो आलमियाणियूं बणिजी वयूं। हाफ़िज़ जो बच्चनि खे त तव्हां असांजे लाइ आख़िरत में छुटकारो थिए। साईं फरमायो जंहिं औलाद खे हाफ़िज़ कयो वॾो उन्हनि खे अल्लाह साईं नवाज़ींदो। अबे अम्मा खे रब साईं अर्श अज़ीम जे शाम में विहारे नूर जे कुर्सियुनि ते विहारींदो। अबे अम्मा जे मथां नूर जा ताज रखाए। ऐं हाफ़िज़ साहिब खे अल्लाह साईं सॾु हाफ़िज़ आहे या मुंहिंजी रज़ा जे लाइ पढ़ी आहे, मुंहिंजी रज़ा जे लाइ पढ़ाए आहे, मुंहिंजी रज़ा जे लाइ महिनत करे आहे। हेॾा हाफ़िज़ गोरा मां अल्लाह तोखां त राज़ी थी आहियां, पर 10 माण्हुनि जो तोखे पैकेज थो ॾियां। 10 माण्हू जहनम जी बाहि खां बचाए जन्नत में पाण सां गॾु वठी वञ। नारे तकबीर, शान कुरान। आलम सबूर खे अल्लाह सघंदो, आलम सबूर आहे। वाह जो दुनिया में पढ़ी आहे, वाह जो पढ़ाए आहे, वाह जो महिनत करे आहे, वाह जो तूं ॾुख सही आहे। मां अल्लाह साईं सारो नज़ारो ॾिठुमि, मां रब रहमान तोखां त राज़ी थी वियो आहियां, पर तुंहिंजे सदको 70 माण्हुनि जी जान बि अज़ाब जहनम जे खां छॾाए तोसां गॾु जन्नत में दाख़िल थो कयां। घणा माण्हू आलम सुबुह छॾाईंदो 70, माना ॻोठ जो ॻोठ बिश्ती थी वञे। आलम सगुरो 70 छॾाईंदो, हाफ़िज़ साहिब हिकु घर जा भाती 10 माण्हू बच्चनि खे हाफ़िज़ ऐं आलिम बणायो, अहिड़ो रहमत वारो क़ुरान शरीफ़ पढ़ायो। फरमाए अर-रहमान अल्लमल क़ुरान खलक़ल इंसान अल्लमहुल बयान। बच्चनि खे अहिड़ी नेमत पढ़ायो। यासीन वल क़ुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम। अॼु इरादो पैदा कयो इंशाअल्लाह पाण बि क़ुरान शरीफ़ खां परे न वेंदासीं, औलाद खे बि पढ़ाईंदासीं। ऐं ॿियो मुंहिंजो अर्ज़ु इहो आहे त साईं सां प्यार करे निमाज़ी थियो। अॼु कहिड़ा कहिड़ा इरादो था कयो त इंशाअल्लाह ताला निमाज़ न छॾींदो। इंशाअल्लाह। آهيون مديني واري سائين جا پروانا آهيون، عاشق آهيون، غلام. باقي نماز کان تپ ٿو چڙهي. بي نمازي ماڻهوء جو ڪهڙو عشق آ، بي نمازي ماڻهوء جي ڪهڙي محبت آ؟ نماز اها نعمت آ جيڪا معراج واري رات مديني واري سائين کي تحفو ۽ هديو مليو آهي. معراج واري رات الله تعالي فرمايو، منهنجا نبي ڇا کڻي آيو آهين مان وٽ؟ فرمايو، التحيات لله والصلوات والطيبات. سائين منهنجو قولي بات آ، سائين منهنجو فعلي بات آ، سائين منهنجو جاني بات آ، سائين منهنجو مالي بات آ، سڀ تنهنجي لاء، سڀ تنهنجي لاء، سڀ تنهنجي لاء. الله تعاليٰ فرمايو، منهنجا نبي واهه جو تون پنهنجي عاجزي ظاهر ڪئي آ، انڪساري هيڏي وڏي منزل تي پهتو آن پر تو ۾ وڏائي نه آئي، تڪبر نه آيو. فرمائي، السلام عليڪ ايها النبي ورحمة الله وبرڪاته. او منهنجا نبي تنهنجي مٿان سلام، او منهنجا نبي تنهنجي مٿان رحمت، او منهنجا نبي تنهنجي مٿان برڪتون برڪتون نازل ٿين. سائين جن فرمايو، او منهنجا الله سائين مهرباني فرماء جيڪا مون کي رحمت ڏين ٿو، جيڪا مون کي سلامتي ڏين ٿو، جيڪا مون کي برڪت نصيب ٿو فرمائي، مهرباني ڪري منهنجي امت سڄيء کي به نصيب فرماء. السلام علينا وعلي عباد الله الصالحين. الله سائين فرمايو، منهنجا نبي واهه جو امت سان پيار ٿي، واهه جو امت سان پيار ٿي. هاڻي مان الله سائين تنهنجي پيار کي ڏسي 50 نمازا ڏيانء ٿو، کڻي وڃ. تنهنجا پروانا، تنهنجا عاشق، تنهنجا غلام، منهنجا ٻانها ٻانهيون پابنديء سان 50 نمازا پڙهندا ويندا. منهنجو واعدو آ، سلامتي به ڏيندومان، رحمت به ڏيندومان، برڪت سان به نوازي ڇڏيندومان. حضرت موسيٰ عليه السلام ڇهين آسمان تي بيٺو. سائين جن فرمايو، مان کان پڇا ڪيائين، سائين ڇا ٿيو؟ الله سائين جي زيارت ٿي، ديدار ٿيو. پاڻ فرمايو، هائو. پاڻ فرمايو ته مان کان موسيٰ عليه السلام پڇا ڪيائين ته سائين الله سائين جي طرفان ڪو هديو ڪو تحفو؟ پاڻ فرمايو ته الله سائين واهه جو مان کي هديو ڏنو آ، امت الله مون کي 50 نمازن جو گفٽ ۽ تحفو ڏئي ڇڏيو آ. چي سائين نه پڙهندئين. مان ڏسي آيو آهيان پنهنجن پوٽن جا حال، نمازن ۾ سست هوندا ها، بهانا ڪري جند ڇڏائي ويندا ها، نماز نه پڙهندا ها. سائين نه پڙهندي رعايت ڪرائي 50 وڃي ويندي. سائين جن فرمايو، مان موسيٰ عليه السلام ڀاء جي مشوري سان الله ڏي واپس آيم. او رب رحمان مهرباني فرماء ڪجهه رعايت. سائين جن فرمايو، او منهنجا نبي تنهنجي اچڻ جو مان کي قدر آ، جيڪڏهن رعايت ٿو گهرين ته 5 نمازا معاف ڪري ڇڏيونمانء. وري موسيٰ عليه السلام چيو، سائين اڃا ڪجهه رعايت، 45 به وڏيون آهن. آخر سائين جن 15 ڪندا واپس آيا. وري الله سائين 5 نمازون معاف. سائين جن 9 پنڌ ڪيا. گهڻا؟ 9 15 ڪيا. پاڻ فرمايو، الله سائين واهه جو ٻاجهه ڪئي، 45 نمازا معاف ڪري ڇڏي. سائين جن 5 نمازا کڻي واپس ٿا اچن. دل مبارڪ تي وڏو بار ٿي پيو، بوجهه. فرمائن ٿا، جيڪڏهن 50 نمازا هجن ها ته ڏاڍو ڀلو ٿئي ها. پنجين پنجين منٽن کان بعد، ڏهن ڏهن منٽن کان بعد، ويجهي ويجهي ٽيم ۾ الله جا ٻانهڙا ۽ ٻانهڙيون نمازا پڙهن ها ته وڏو فائدو ٿئي ها. پر مان ڀاء موسيٰ جي چوڻ تي رعايت ڪرائي نقصان ڪرايو. الله تعاليٰ ته سينن جي رازن کي ڄاڻ وارو آ. غيبي آواز آيو، او منهنجا پيارا نبي، او منهنجا مٺڙا محمد ڪريم صلي الله عليه وسلم، ڳڻتي نه ڪر، پريشاني 45 معاف ڪري ڇڏيومانء، وڃي پنج نمازان باقي بچايومانء، منهنجا نبي تنهنجا غلام، تنهنجا عاشق، تنهنجا پروانا ساري سنڀالي اهي پنج نمازان پابنديء سان پڙهندا ويندا ته ليکو مان نه ڪندومان، کاتي ۾ 50 نمازون لکرائي ڇڏيندومان. گهڻيون نمازون لکرائيندو الله سائين؟ 50 ڊيلي، ڏينهن رات ۾ 50. اڄ ڪهڙا ڪهڙا ان شاء الله تعاليٰ ارادو ٿا ڪيو ته سائين اسان عشق ۾ سچا ٿي نماز نه پسائينداسين. بس اسان جو جلسو سڪار اٿو، توهان جهڙا مجاهد نمازي ٿي پون ۽ الله سائين جي ذات جو قسم آ اسان جي اندر ۾ ڏک آ، اسان کي ارمان ٿو ٿئي هي قرآن شريف منهنجي هٿن ۾ آ مٿي تي ٿو رکان، ادا هن کان مٿي ٻي ساک آهي؟ نه سائين. الله سائين جي ذات جو قسم آهي قرآن شريف منهنجي مٿي تي آ. امام الانبياء صلي الله عليه وسلم فرمايو، بي نمازي ماڻهو قيامت جي ڏينهن فرعون سان گڏ بيٺا هوندا. هامان سان گڏ بيٺا هوندا. شداد سان گڏ بيٺا هوندا. جهنگلي جانورن جي صورت ۾ جهنم جي باهه ۾ هليا ويندا. هڪ هڪ نماز نه پڙهڻ جي ڪري 80 سال جهنم جي باهه ۾ سڙندا. گهڻا سال؟ 80 سال. هڪ نماز نه پڙهيو 80 سال، ٻي نماز نه پڙهيو وري 80 سال. هن جي ڪري الله تعاليٰ فرمايو، يا ايها الذين آمنوا قوا انفسڪم واهليڪم نارا. وڏي آواز سان چئو سبحان الله، وڏي آواز سان۔ اي ايمان وارؤ، پاڻ کي به جهنم جي باهه کان بچايو، پر پنهنجي گهر ڀاتين کي، ننڍن وڏن کي، پوڙهن نوجوانن کي محنت ڪري جهنم جي باهه کان بچايو. ائين پيار ڪيو. نياڻيء کي 7 سالن جي عمر ۾ پيار ۽ محبت ڪري نماز پڙهايو. پر امام الانبياء سرتاج الانبياء مٺڙي نالي واري سائين فرمايو صلي الله عليه وسلم ته جيڪڏهن 10 سالن جا ٿي وڃن نماز نه پڙهن ته موچڙ هڻي به نماز پڙهايو، بائيڪاٽ ڪيو، ڪاوڙ ڪيو، چڙ ڏيکاريو، نماز پڙهو ڇورا، ڇوڪري نماز پڙهه، نه ته توسان نه ڳالهائيندومانء. انهن کي ٽارچر ڪري نماز پڙهايو. هن جي ڪري الله تعاليٰ فرمايو، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا. ڪهڙا ڪهڙا اڄ ارادو ٿا ڪيو انشاء الله سهڻو قرض ڏيندو الله سائين کي سهڻو انشاء الله. صبح وارو قرض صبح جو لاهيندؤ ته نه چڙهي وڃي ڀلي. لاهينداسين سائين انشاء الله. منجهند وارو قرض منجهند جو لاهيو، ٽيپاريء وارو قرض ٽيپاريء جو لاهيو، مغرب وارو قرض مغرب جو لاهيو، عشاء وارو قرض عشاء جو لاهيو. سائين فرمايو، الصلاة مفتاح الجنة، نماز جي پابندي ڪرڻ وارا، نماز ٽيم ٽيم سان پڙهڻ وارا، ٽيم ٽيم تي سهڻو سهڻو قرض ادا ڪرڻ وارا، قبر مان نڪرندا ويندا، پنج عضوا جا ائين ٻرندا جيئن چوڏهينء جو چنڊ ٻرندو آ، هٿ ۾ چاٻي ملندن ته دروازو جنت جو کولي بهشت ۾ هليو وڃ. ڪهڙا ڪهڙا ارادو ٿا ڪيو انشاء الله چاٻي تيار ڪري هلندو انشاء الله. ڪنا واهولا کڻي هلندو ڪم جيڪا وڃو بهشت جي تالن کي ٽوڙي ڌانڌلي ڪري زوري ڪري بهشت ۾ داخل ٿيندو يا تيار ڪري هلندو چاٻي انشاء الله. چاٻي وٺي هلنداسين انشاء الله. نه هلندا اتي ادا ڪنهن جا روب، نه هلندا اتي ڪنهن جا دٻدٻا. جيڏا به معتبر هجن، ڪا به انهن جي حيثيت نه هوندي. حيثيت انهن ماڻهن جي هوندي جن جي چهرن ۾ نور هوندو. حيثيت انهن ماڻهن جي هوندي جن جا پنج عضوا نور وارا چمڪندا، نوراني چهرا، نوراني عضوا، نوراني پير، نوراني هٿ. سائين جن فرمايو، پنج روزن سان جيڪي قبر مان نڪرندا ويندا، چمڪندا نظر ايندا، ملائڪ وٺي ايندن ادب احترام سان. مان امام الانبياء سان جي گڏ بيهاريندن، جاتي مان آب حوض ڪوثر تي جام پياري رهيو هوندم. فرمايو، جيڪي پنج روزن سان چمڪندي مان وٽ آيا، منهنجو واعدو آ، پاڻ فرمايو امام الانبياء صلي الله عليه وسلم، منهنجو واعدو آ، هي هٿن مبارڪن سان سون جي پيالن ۾ پاڻي ڀري ڏيندو ويندومانء. سبحان الله. منهنجا عاشقو، منهنجا پروانو، منهنجا غلامو، او منهنجو غلام سڏائڻ وارو، منهنجو امت ڄاڻيو، توهان به پاڻي پيئو. سائين جن فرمايو، هيئن جو نظر ڪرڻ وارا ڏسندا ويندا، کير وانگر سفيد نظر ايندو، وري ائين ڍڪ پاڻي جو ڀريندا ويندا ته ماکيء کان وڌيڪ مٺو هوندو. ڏسڻ ۾ کير، وري ڍڪ جو ورد ماکيء کان مٺو. سائين جن فرمايو ته اهو ڪا ٻي شيء نه هوندي، آب حوض ڪوثر جي نعمت هوندي. وري پيئڻ کان پوءِ 50,000 سال تائين اڃ به نه لڳندي ته بک به نه لڳندي. سبحان الله. او ايمان وارو، اسان توهان جا خير خواهه آهيون، اسان کي توهان ايمان وارن جو ڏک آهي، اسان کي ارمان آهي توهان جهڙا نفيس، توهان جهڙا نازڪ، توهان جهڙا سهڻا، توهان جهڙا وي I P جهنم جي باهه ۾ هليا وڃن. اسان جي لاءِ شاب جو جهنم جي باهه اها خطرناڪ جاءِ آهي، جاتي پڄڻ سان کائڻ جي لاءِ ڪا گوشت نه هوندو، کائڻ جي لاءِ ڪي توهان اسان کي ٻٽارو نه ملندا، کائڻ جي لاءِ توهان اسان کي ڪا سبزي نه ملندي. ليس لهم طعام الا من ضريع. الله جي فرمايو، ٻيو جهنمن کي نه ملندو طعام، ٿوهر جو وڻ ملندو، ٿوهر جو، جيئن وڏا ڪنڊا هوندا. بچائيندو مالڪ. جهنمي ماڻهو کائيندا ويندا ته نڙيءَ ۾ ڦاسي پوندو، رڙيون ڪري، دانهون ڪري، چيخون ڪري چوندا، او الله سائين، گرهه ته کاڌو آهي پر ڦاسي پيو آهي. دنيا ۾ گرهه لاهڻ لاءِ پاڻي پيئنداسين، هاڻي پاڻي مهرباني ڪري ملي. الله سائين فرمائيندو، جهنم جا داروغو، نافرمان کي پاڻي ٻيو ته نه ڏيو. تسقيٰ من عين آنية، ٽهڪندڙ، ٽچڪندڙ، ٻرڪندڙ پاڻي جهنم جو ڏيو. إلا حميما وغساقا، منهن جو پاڻي، پيشاب جو پاڻي، پاخاني جو پاڻي جهنمن کي پنهنجو ڏنو ويندو، جيڪو ٻرڪندو ٽهڪندو. سائين فرمايو، جهنمي ماڻهو پاڻي پيئڻ جي ارادي سان گلاس، اهو پيالو ويجهو ڪندا ويندا، ايڏو هن ۾ اثر ۽ زهر هوندي جو سڄي چهري جو گوشت ڇڻي ڪري پوندو. سائين فرمايو ته پر هن کي جيڪا تڪليف هوندي نڙيءَ ۾، هن جي لاهڻ لاءِ تڪڙ تڪڙ ۾ ڍڪ ڀريندا. پاڻ فرمايو ته پيٽ جي پاسي مان سوراخ ٿي ويندو، آنڊا ٽڪر ٿيندا ٻاهر نڪرندا. ايمان وارو، جهنم جي باهه کان الله سي سل رب ڪريم سان سڀني کي بچائي. آمين. جنت جي تياري ڪيو، بهشت جي تياري ڪيو، جاتي مزا آهن، جاتي راحت آهي، جاتي سڪون آهي. ٻي ته بهشت ۾ هر شيءِ الله سي نصيب فرمائيندو، پر اٺين اٺين ڏينهن جمعي جي ڏينهن پنهنجي زيارت ۽ ديدار به نصيب فرمائيندو. چلو ارادو ڪندو ته امام الانبياء صلي الله عليه وسلم جي زيارت جو ارادو شروع دل ۾ ته الله سي جي ذات جو قسم آ، مديني واري سائين جي زيارت نصيب ٿي. چلو ارادو ڪندا ويندو ته حضرت ابو بڪر صديق رضي الله تعاليٰ عنه جي زيارت ڪيون. چلو ارادو ڪندا ويندو ته حضرت عمر فاروق رضي الله تعاليٰ عنه جي زيارت ڪيون. ارادو ڪندا ويندو ته حضرت عثمان ذوالنورين رضي الله تعاليٰ عنه جي زيارت ڪيون. ارادو ڪندا ويندو ته حضرت علي المرتضيٰ اسد الله جي لقب واري سائين رضي الله تعاليٰ عنه جي زيارت ڪيون. جمله اهل بيت عظام. जहिन लाइ असहाब किराम जंहिंजे लाइ बि तमना कंदा आहिनि त भलारनि जूं ज़ियारतूं नसीब थींदियूं, पर जेकॾहिं इरादो कंदो त सैयदना अब्दुल क़ादिर जीलानी रहमतुल्लाह अलैह जी ज़ियारत कयूं, साईं हमादुल्लाह हाले शरीफ़ वारनि जी ज़ियारत कयूं, साईं ताज महमूद अमरोटी वारनि जी ज़ियारत कयूं, साईं रोज़े धणी रहमतुल्लाह अलैह पीर पागारे साईं जी ज़ियारत कयूं, साईं हाफ़िज़ मोहम्मद सिद्दीक भरचूंडी वारे रहमतुल्लाह अलैह जी ज़ियारत कयूं, साईं शहीद अल्लामा डॉक्टर ख़ालिद महमूद रहमतुल्लाह अलैह जी ज़ियारत कयूं, साईं शहीद मौलाना अब्दुल रज़ाक मेखे साहिब रहमतुल्लाह अलैह जी ज़ियारत कयूं। छड़ो इरादो कंदा वेंदो त इरादे सां ई तव्हांखे भलारनि जूं ज़ियारतूं दीदार ऐं कचहरियूं नसीब थी वेंदियूं। अहिड़े बिश्त जे लाइ इंशा-अल्लाह ताला तयारी कयूं। जाते नेमत ई नेमत आहे, जाते राहत ई राहत आहे। उन बिश्त में हलो, जाते हूरनि जा बि घोट थींदो इंशा-अल्लाह ताला। हूरनि जा हिकु न मिलंदव, 70 मिलंदव। घणियूं घुरां, घणियूं घुरां साईं, हिकिड़ो न कयो त मतां ख़र्च न खणी सघूं। ख़र्चनि जो ज़िमो अलाह खे पाण खणी छॾियो आहे, ख़र्चनि जी परेशानी न हूंदी। न कयो त मेकअप काॾो आणींदासीं 70 जा। हिकिड़ी झुनड़ीअ दुनिया में असांखे चेल चिबी करे छॾी आहे। हिकिड़ी फ़क़ीराणी जा कपिड़ा वठी वठी असां थकी था पऊं। हिकिड़ी फ़क़ीराणी असांजा मथा फिराए छॾिया आहिनि। रोज़ सिंडल चट, रोज़ सिंडल चट, रोज़ नऊं। वॾा महांगा थी विया आहिनि दौर, हर शइ महांगी। पर अलाह ताला फरमायो, ओ बिश्त में रहण वारो, हूरुम मक़सूरात फिल ख़ियाम फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। अलाह ने फरमायो, तव्हांजे लाइ ख़ीमनि में बंदि करे छॾींदो, विहारे छॾींदो। कअन्नहुम्मल याकूत वल मरजान। अहिड़ियूं सुहिणियूं, अहिड़ियूं VIP ढिंगर न हूंदा, मोचा बि सोचा बि न हूंदियूं, ऐबनि सां नज़र अचण वारियूं न हूंदियूं। फरमाए थो, कअन्नहुन्नल याकूत वल मरजान। अहिड़ियूं VIP ॾींदो मां, जीअं याकूत ऐं मरजान जा मोती चमकंदा आहिनि। वेठा ॾिसो, वेठा ॾिसो, वेठा दिलि ठाहियो, वेठा दिलि ठाहियो, थक ई लही वेंदो। हिते वारनि नाजाइज़ हराम औरतुनि खे न ॾिसो, जेके ॾिसण जाइज़ न आहिनि। नज़रूं पंहिंजूं बचायो, हिफ़ाज़त कयो पंहिंजे नज़रुनि जी, हिफ़ाज़त कयो पंहिंजे नंग जी, घर जी। फरमाए, हावल हाफ़िज़ीन फुरूजहुम वल हाफ़िज़ात। मर्द उहे कामयाब थी वेंदा जिन पंहिंजनि नंगनि जी, उघड़नि जी हिफ़ाज़त कई। औरतूं ईमान वारी उहे कामयाब थी वेंदियूं जिन नंगनि पंहिंजनि जी हिफ़ाज़त कई, नाजाइज़ तालुकात न रखियो, ज़िना करे न आया। इहे माण्हू मर्दा वेंदा, जन्नत में जाइ मिली वेंदनि। ईमान वारो हुअनि जे घोट थियण में इंशा-अल्लाह ताला कहिड़ा कहिड़ा तयार हो। अलाह साईं सभिनी खे बख़्तनि वारो, भाॻनि वारो बणाइजांइ, सभिनी खे हूरनि जो घोट बणाए। ॾाढा गुनाहगार हूं, अलाह साईं ॾाढा ग़लतियुनि में भरिया पिया हूं, गुनाहनि में गर्क़ थिया पिया हूं, पर अॼु तुंहिंजे रहमत वारे क़ुरान शरीफ़ जे कचहरीअ में आया हूं। मदीने वारे साईं इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम जे ॼमण मुबारक जे ख़ुशीअ में हिन जाइ ते जमा थिया हूं। अलाह साईं असांजे मथां रहम फरमाए, सभिनी खे जहनम जी बाहि बचाइजांइ, सभिनी खे जन्नतुल फिरदौस में पंहिंजे फज़ल ऐं करम सां जाइ नसीब फरमाइजांइ। बसि अर्ज़ु इहो आहे त निमाज़ खे न छायो, निमाज़ पाबंदी सां ऐं बेबरकती जो दांव करण वारो अलाह साईं ज़ात शाहिद आहे। निमाज़ न पढ़ण वारे जे घर में बेबरकती हूंदी। हिकिड़ो साईं वटि ग़ुलाम आयो, आशिक़ परवानो साहबी, साईं मुंहिंजे घर में बरकत न आहे। पाण सां पुट निमाज़ पढ़ंदो आहे, बराबरि अलाह साईं ज़ात जो कसम आहे, रब साईं मुंहिंजी शाहिदी ॾींदो, मां नमाज़ जो पाबंद। साईं जन फरमायो, पर तुंहिंजा घर भाती नमाज़ पढ़ंदा आहिनि या न? फरमायो त साईं अल्लाह साईं ज़ात जो कसम आहे त घर भाती सभु नंढा वॾा नमाज़ जा पाबंद आहिनि। साईं जन फरमायो, पर भला घर तुंहिंजो किथे आहे? साईं फलाणी जाइ ते। पाण फरमायो, को रोड रस्तो आहे छा घुमण फिरण जी आहे? हा साईं आहे। पाण फरमायो, पुट जल्द कर, देर न कर, घर जे दरवाज़े ते परदो हणी आ। ग़ुलाम आशिक परवानो देर न कयईं, ॿिए ॾींहं ते परदो हणी दर ते बीहारे छॾियईं। ॿ टे ॾींहं मस गुज़रिया, इमाम उल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम वटि आयो त ख़ुशीअ में मापे ई नथो, वाह जो ख़ुशीअ में बहके थो। साईं वटि बि कुझु तोहफ़ा ताइफ़ खणी आयो। साईं जन फरमायो, पुट ॿुधाए फलाणो तूं आहीं, बेबरकती तव्हां कई हुई? हा साईं मां आहियां। पाण फरमायो, पुट हाणे त हाल वाल ॿुधाए। फरमाए थो, साईं अल्लाह साईं ज़ात जो कसम आहे, अलाए काॾो अल्लाह साईं ग़ैबी ख़ज़ानो खोले छॾियो आहे। वाह जो मां थो खावां ढो करे, बचड़ा था खाइनि ढो करे, पाड़े वारनि खे बि खारायां थो ढो करे, पर तव्हांजे ख़िदमत में बि पंहिंजनि संगतनि सहाबा जे लाइ कुझु खणी आयो आहियां। साईं महिरबानी करे ॿुधाए थो साईं, इहो परदे में छा रखियल ई माम? पाण फरमायो, त परदे में कहिड़ी माम? तुंहिंजो घर हो घिटीअ में, उस ते शुआ ते पाशो थींदो आहे। बेनमाज़ी बि गुज़र पिया करनि, नमाज़ी बि गुज़र पिया करनि, पर बेनमाज़ी जो जॾहिं पाशो तुंहिंजे घर जे चौकट जे हीअं अंदरि पियो अचे, दीवार जे अंदरि, अल्लाह साईं एॾो बेनमाज़ जे मथां कावड़ियल आहे जो हुनजे पाशे जे करे तुंहिंजे घर मां बरकत खसे पई। ईमान वारो, असांजे घर में बेनमाज़ी बरकत किथां अचे? हे रब करीम, असां सभु तोखे अर्ज़ था करियूं, दुआ था करूं, असां सभिनी खे, पोढ़नि नौजवाननि खे, ग़रीबनि अमीरनि खे, मर्दनि औरतुनि खे ताहयात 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 पंहिंजी इबादत नमाज़ वारी नसीब फरमा। हे अल्लाह, असां सभिनी खे ताहयात पंहिंजे दीन जी ख़िदमत में क़बूल फरमा। हे अल्लाह, असां जेके आया आहियूं, हमेशह असांखे तौहीद जो नूर नसीब फरमा। ऐं ॿियो सभु मां आख़िर अर्ज़ु कयां त इरादो पैदा कयो, मदीने वारे साईं जे इश्क में सचो इश्क ज़ाहिर करे, प्यार करे, जो तौहीद जा परवाना थींदा। कहिड़ा कहिड़ा जो इरादो था कयो, इंशाअल्लाह मुशरिक न थींदो। बाहि जा पुॼारी, काछी जा पुॼारी, जीअरे माण्हू जा पुॼारी, मरी वियल माण्हू जा पुॼारी, सतारनि ऐं चंड जा पुॼारी न थींदासीं। असां अल्लाह साईं ज़ात जा सजदा कंदासीं इंशाअल्लाह। समूरा चयो इंशाअल्लाह ताला, जेका बि इबादत अल्लाह साईं जी कंदासीं, कंहिंजी कंदो? अल्लाह। रहमान फरमायो, फरमायो, अमा खलक़तुल जिन्न वल इंस इल्ला लियअबुदून। ओ इंसानो, हे माण्हू, मां अल्लाह तव्हांखे इबादत लाइ पैदा कयो आहे। या अय्युहल्लज़ीना आमनू इरकऊ वस्जुदू वअबुदू रब्बकुम वफ़अलुल ख़ैर लअल्लकुम तुफ़लिहून। अॼु कहिड़ा कहिड़ा इरादो था कयो त इंशाअल्लाह मुशरिक न थींदा। इंशाअल्लाह। रब रहमान फरमायो, ए ईमान वारो, हिकिड़ी आयत ॿुधो दुआ करो। पाण फरमायो, ए ईमान वारो, या अय्युहल्लज़ीना आमनू इरकऊ वस्जुदू वअबुदू रब्बकुम वफ़अलुल ख़ैर लअल्लकुम तुफ़लिहून। सुभान अल्लाह। ए ईमान वारो, मां अल्लाह जा रुकू कयो, जो इंशाअल्लाह कंदासीं। इंशाअल्लाह। ए ईमान वारो, मां अल्लाह जा सजदा कयो, जो इंशाअल्लाह कंदा रहंदासीं। कंदा रहंदा। ए ईमान वारो, मां अल्लाह जी इबादत कयो, جو انشاء الله تعاليٰ ڪندا رهنداسين. وافعلوا الخير، مان الله جي حڪمن تي ڀلائيء جا ڪم، ثواب جا ڪم، نيڪيء جا ڪم ڪندا رهو. تفلحون، توهان تي مال مان ته ٻنهي جهانن ۾ توهان جا ٻيڙا ئي پار ڪري ڇڏيا. جو مشرڪ جو جيئڻ جنجال آ. اهي لفظ آخر ۾ چيو. مشرڪ جو جيئڻ جنجال آ. مشرڪ جيڪو کاڌو پيتو هتي، اڳتي پاتر اٿس. مشرڪ هتي جيڪي عيش ڪيا ڀلي ڪري وٺي، اڳتي موچڙا پسيا پيا اٿس. ائين ڪٽبو جيئن اٺ پتڻ تي ڪٽبو آ. ڇڏائڻ وارو ڪو نه هوندو، بچائڻ وارو ڪو نه هوندو. قرآن شريف ۾ الله تعاليٰ فرمايو انما المشرڪون نجس، دنيا ۾ گهڻا ئي پليت آهن پر مشرڪ جهڙو پليت ڪوئي ناهي. جو مشرڪ وڏو پليت آ. الله جي فرمايو ان الله، فرمايو ان الله بريء من المشرڪين ورسوله. او منهنجا نبي اعلان فرماء ته وهمن جا وهم لهن، وهمن جون بيماريون دور ٿين ته مان الله مشرڪن کان بيزار آهيان، منهنجو رسول مٺو به مشرڪن کان بيزار آ. ۽ فرمايو ومن يشرڪ بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار. بس الله جو فرمايو ته جنهن جو الله سائين به آهي، فلاڻو به آهي، ڪتو به آ، بٽيرو به آ، رب رحمان فرمايو ان جي مٿو جنت حرام، ان جي لاء هميشه جهنم جي باهه. حضرت لقمان سائين فرمايو پٽ هيڏي آ، پٽ کي سڏ ڪري ويجهو ڪري ٻچڙي کي ويهاري. هاڻي اهڙو واعظ لقمان سائين پنهنجي پٽ کي ڪيو، فرمائي ٿو يا بني لا تشرڪ بالله. وڏي آواز سان چيو سبحان الله. وڏي آواز سان. واهه جو واعظ، واهه جو نصيحت، الله سائين کي پسند آئي. لقمان سائين جي اهڙو واعظ الله کي وڻيو جو هن رحمت واري قرآن شريف ۾ ته فيڊ ڪري ڇڏي، پر نالو ئي سورت جو لقمان رکرائي ڇڏي. فرمايو اذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله ان الشرك لظلم عظيم. ته مشرڪ نه ٿي جان ته وڏو ظالم ٿي ويندين، ته مشرڪ نه ٿي جان متان وڏو ظالم ٿي وڃي، الله جي نافرماني شرڪ واري نه ڪجانء متان وڏو ظالم ٿي وڃي. ايمان وارو دعا ڪريو ته الله کي اسان کي هميشه توحيد پرست ڪري رهائي. حق واري جماعت جمعيت علماء اسلام علماء ديوبند صالحين جي جماعت ۾ الله سين صلي اسان کي تاحيات رحم نصيب فرمائي. دعا ڪريو ته اسان جي حضرت مولانا فضل الرحمان صاحب قائد محترم جي الله سين حفاظت فرمائي. آمين. يا امير المومنين مجاهد ملت حضرت مولانا فضل الرحمان صاحب مانجهي مرد مجاهد، اهڙو الله سائين ان کان ڪم ٿو وٺي جو باطل قوتن جا دماغ چڪراجي آهن، باطل قوتن جا چت بيهن نٿا، جو الله سائين مولانا فضل الرحمان جي گاج ۾ ايڏو اثر رکيو آهي. اڄ سمورا ارادو پيدا ڪيو ته انشاء الله تعاليٰ جيڪا حياتي آهي جمعيت علماء اسلام سان گذارينداسين. انشاء الله. يا صالحين جي جماعت آ، يا الله وارن جي جماعت آ، يا علماء ڪرام جي جماعت آ. جو حضرت سائين ٻير شريف وارا سائين عبدالڪريم قريشي رحمت الله عليه فرمايو، مان کي الله سائين فرمائيندو هو عبدالڪريم گهرائيندو قيامت جي ڏينهن، فرمائيندو عبدالڪريم مان کي ڇا عمل پيش ٿو ڪرين، ڇا آندو اٿئي؟ پاڻ فرمايو مان الله سائين کي ڪوئي ٻيو عرض نه ڪندم، هڪڙو جواب ڏيندومانس، عرض ڪندومانس الله سائين مان هڪڙو عمل ڪيو آهي، مان کي ياد ٿو اچي جمعيت علماء اسلام ۾ رڪنيت فارم ڀرايو. سبحان الله. پاڻ سائين ولي الله هيا، امام العصر جو جنهن جو لقب هو، پاڻ عالم به ها، عامل به ها، ڪامل به ها، اڪمل به ها، واهه جو الله سائين انهن کي نوازيو هو، استاد العلماء به هيا.